اللہ دی بندی دے قدم لگے نے ایک نبی دی ماں ایک نبی دی بیوی پر بیلی ادرا غور کر اللہ فرماندا ہے اس واسطے نہ قسم ارشاد نہیں فرمائی مولا اس واسطے قسم ارشاد فرمائی ایتھے تیرا باغ ہے بیت اللہ ہے افضل بیت مدیا للناس للذی بمقام مبارک اللہ فرماتا ہے میں عالمین الحمد للہ رب العالمین عالمین فرمایا قرآن بھی عالمین کعبہ بھی عالمین فرمایا میرا بابو بھی عالمین تسی کہو گے کہ میں قرآن کی مور لگا کرنا اپنی باری آئی فرمایا الحمد للہ محبوب دی باری آئی فرمایا بابا ارسل رحمت میرے آقا دے غلام ذرا غور کرنا فرمایا میں رب العالمین اے رحمت للعالمین فرمایا محبوبا جتھوں تک میری خدائی ہے اتھوں تک تیری مصطفی ہے ان لوگوں نو پرے کھلا کیا گل سنیا دے ذرا غور فرمانا اپنی گل نہیں حضرت آدم علیہ السلام فرما دے نے جدوں میں زمین پہ آیا جدوں میں جنت دے اندر سا میں دیکھیا جنت دے میل کے نا تے مصطفیٰ دا نا ایدی ٹلی صبح اللہ تے میں دی تقریر نہیں کرنی اگر تقریر سننی دل میں مارا گا محبت نال حضور دی محبت نال ہاتھ جوڑ کے صبح اللہ تسی آکھنا جنت جنت درختوں کے پتیا میرے مابو کا نام آج شاد علی بھائی مکان اپنا بنا تختی اپنے نام دلا بھائی لطاف اپنا جناب مکان بنا اپنے نام دلا دینا جس ٹائم میرے محبوب دا نام میرے محبوب دا نام ہر جگہ تے حضور دا نام ہے اللہ فرماتا ہے محبوبا خالق لیوا مالک میں تینوں بنا دیتا ہے گل جڑی بات کر رہا سر توجہ نال سنو اللہ فرماتا ہے یہ میری نشانیاں ہوں حضرت ابراہیم علیہ السلام دے لگے قدم
ਮੁੱਲਾ ਦਾ ਕਦਮ ਲੱਗੇ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਮਿੱਟੀ ਹੋਈ ਸੜ ਗਈ ਸੜ ਗਈ ਸੜ ਗਈ ਮੁੱਲਾ ਦਾ ਕਦਮ ਲੱਗੇ ਤੇ ਮਿੱਟੀ ਸੜ ਜਾਏ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਜੱਦੀ ਅਹਮਦ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲ ਉਹਨਾਂ ਦਾ ਕਦਮ ਲੱਗੇ ਫਰਮਾਇਆ ਫੀਜ਼ਿਆ ਯਾ ਤੁਮ ਬੈਰਾ ਤੁਮ ਮਕਾਮ ਮੈਨੂੰ ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੀ ਕਸਮ ਮੌਲਾ ਤੂੰ ਖਾਲਕ ਮਾਲਕ ਰਾਜ਼ਕ ਅੱਲਾਹ ਅਸਾਂ ਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਗੱਲ ਬਣਾਣੀ ਹੋਵੇ ਯਕੀਨ ਦਿਲਾਣਾ ਹੋਵੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਕਸਮ ਚੁੱਕ ਬੰਦਾ ਕਸਮ ਚੁੱਕੇ ਅਸੀਂ ਇਤਮਾਦ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ ਮੌਲਾ ਤੂੰ ਕਿਉਂ ਕਸਮੇ ਸਾਰ ਫਰਮਾ ਰਿਹਾ ਏ ਹਾਲ ਕੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲੋਗੋ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ ਜਦੋਂ ਕਸਮ ਦੀ ਵਾਰੀ ਆਉਂਦੀ ਏ ਮੈਂ ਵੀ ਨਾਲ ਨਾਲ ਜਿੱਥੇ ਮਫਹੂਮ ਦੇ ਕਦਮ ਲੱਗੇ ਨੇ ਉਹਨਾਂ ਜਗ੍ਹਾ ਦੀਆਂ ਕਸਮਾਂ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਦੇ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਓ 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 ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ وَأَنْتَ هِلٌّ بِهَذَا الْبَلَدِ وَوَالِدٍ وَمَا وَلَدَ فرمایا مینو والد دی وی قسم اے مینو مولود دی وی قسم اے ایک مفسر کہہ دے تمہارا حضرت ابراہیم علیہ السلام دوسرا کہہ دے تمہارا حضرت آدم علیہ السلام تیسرا کہتا اللہ دی اوا کہیں نہ کو جتھے جتھے نبی دے پیام نور نے قیام کیتا اللہ نے سارے دی رکھ سارے باپا دی قسم ارشاد فرمائی ہن ذرا اس کو سینے چھڑ پے جائے گی میرے نبی دے باپے دا نام عبداللہ ہے ਕੁਝ ਲੋਕ ਨੇ ਖਾਂਦੇ ਵੀ ਮਸਲੇ ਦਾ ਸਦਕਾ ਮਿਲਦਾ ਵੀ ਮਸਲੇ ਦਾ ਸਦਕਾ ਉਸੇ ਮੈਂਬਰ ਮਸਲੇ ਤੇ ਬੈਠ ਕੇ ਨਾ ਨਬੇ ਦੇ ਮਾਪਿਆਂ ਦਾ ਗਿਲਾ ਕਰਦੇ ਯਾਰੋ ਜ਼ਰਾ ਦੇਖੋ ਤੇ ਸਹੀ ਜਿਸ ਬਾਪ ਦਾ ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਹੋਵੇ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਮਾਣਾ ਕੀ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਬੰਦਾ ਸਾਰੇ ਬੋਲੋ ਕੀ ਹੈ ਤਾਂ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਅਬਦੁੱਲਾ ਹੋ ਜੀ ਜੀ ਸਾਰੇ ਅੱਲਾ ਦੇ ਮਿਲਦੇ ਨੇ ਤੁਸੀਂ ਅਬਦੁੱਲਾ ਹੈ ਨਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਜਨਮ ਦੇਣ ਵਾਲੀ ਹੁਣ ਜਰਾ ਮੈਂ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੀ ਪੜ੍ਹ ਕੇ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਤੇਰਾ ਬਾਬਾ ਵੀ ਚੰਗਾ ਤੇਰੀ ਮਾਂ ਵੀ ਚੰਗੀ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਹੋਈ ਪੁੱਤਰ ਕਿੱਥੋਂ ਲੈ ਲਿਆ ਹਜ਼ਰਤ ਮਰੀਮ ਪਾਕ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਆਂਸੂ ਆਏ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਨੀਲੀ ਸੱਤਿਆ ਮਾਲਿਕਾ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੈਂ ਕੀ ਦੱਸਾਂ ਕੌਣ ਜਦੋਂ ਇਹ ਨਿਕਲ ਕੇ ਜਿੰਨਾ ਗਿਆ ਮਰੀਆ ਮਰੀਆ ਅੱਗੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਜਨਮ ਦਿੱਤਾ ਬਗੈਰ ਸ਼ਾਦੀ ਤੋਂ ਹੁਣ ਕਹਿੰਦੀ ਬੋਲੇਗਾ ਕਿਉਂ ਮਜ਼ਾਕ ਕਰਨੀ ਹੈ ਬੱਚੇ ਤੂੰ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਮਹਿਫੂਜ਼ ਕੀਤੀ
نے عبداللہ میں اللہ دا بندہ آتا نیل کتاب میں کتاب لے کے آیا واج آلہ نے نبی آ میں نبی بڑھ کے آیا نبی بڑھ کے آیا میں بیٹھی ہو میں عیسیٰ نبی کی گل کی دیئے میرے آقا نے فرمایا حضرت عباس چاچا جی میں تھوڑا بوڑھے والا موجزہ ویکھیا سی جدھر تسی اشارہ کردے سو سانو تری ہو جاندا سی حضور فرمایا چاچا تینوں میں اس تو اگے دی گل نہ سنا سونے سناؤ میرے مصطفیٰ نے فرمایا چاچا جدو میں اپنی ماں دے شکم دے اندر سنا جیڑی لوہے محفوظ تے قلم چلدی سی نا وہ لوہے محفوظ تے چلن والی قلم دی آواز میں اپنی ماں آمنا دے پیٹ دے اندر سنا جیڑا نبی ماں دے شکم دے اندر قلم دے چلن دی آواز سن سکتی ہے وہ سنیا میرا تیرا درود بھی سن سکتی ہے میرا تیرا حضرات دیکھو اپنے نازل اپنے نازل